امام زمانا بسم اللہ الرحمن الرحیم اللهم كن وليك الحجة ابن الحسن العسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك ومن وتمتعه فيها طويلا یا رب محمد وآل محمد صلی اللہ علی محمد وآل محمد وجل فرجهم وسائل مخرجهم والقداؤ مجمعین یا سید الکریم نجنا وخلصنا بحق بسم اللہ الرحمن الرحیم اللہم اشرنا مل حسین وجدہ وابی وامہ واخی وتسعتہ من بنی ویام اللہ دنیا والآخرنا ونجنا من الغم الذین نوفی بحق محمد اللہ طاہرین کریم اللہ محمد مصطفیٰ دی عزت و عظمت دے صدقے جتنے عزدار تشریف فرمائے مالک اللہ نیک حاجات قبول فرما بڑے واسطے دو چار دعاواں ضرور آمین آخنا قبولیت دفن اور جڑی جگہ ہے بارگاہ حسین عطا کرنی ہے میرے بادشاہ حسین نے مالک اللہ امام حسن حسین دی عزت و عظمت دے صدقے بانی مجلس دی رزق بے بہا اضافہ فرما مالک اللہ پتراں دی زندگی دراز فرما پیراں شاہ ول صحت و سلامتی عطا فرما اسرار حیدر افتخار حیدر اور انہاں دے بھائیاں دی زندگی دراز فرما اس 28 چک دے ایک گھر تے رحمت دا نزول فرما مالک اللہ ایں تے آج اچھے اگر بیمار ہیں تو شفائے کلی کامل و عاجلہ عطا فرما 28 چک تے ہر زداب نو امین اچھی آکھن دی توفیق عطا فرما مالک اللہ انہاں تمام دے مرحومین دے درجات بلند فرما مالک اللہ پردہ داراں دے پردے محفوظ فرما ہن تک سونی امین آکھی نے عظیم دعا ہے ہر بندے تے واجب ہے امین آکھنا مالک اللہ محرم الحرام دے صدقے انہاں دیہاڑاں دی عزت دے صدقے مالک اللہ اگر بھائی آصف دے زندگی دراز فرما اور میرے بھائی دے کاروبار ترقی عطا فرما اس دے ساؤنڈ دے وچ ترقی عطا فرما مالک اللہ لکھاں دی اکو دعا ہے آل محمد دی عزت دا صدقہ قرآن دی عزت دا صدقہ کعبے دی حرمت دا صدقہ مالک اللہ اپنی عزت دا صدقہ حقیقی وارث دے ظہور تاجیز فرما حضرت سارے نوں بارویں امام دی زیارت تو مشرف فرما تمام نو حسین بادشاہ دی سیرت تے چلن دی توفیق عطا فرما ہر دعا قبول دیکھ کے سید ابتول اتنی بلند صلوات پڑھو ہر دعا قبول اور مستجاب ہو جاوے جی سبحان اللہ جزاک اللہ ایک ایسی صلوات پڑھو میرا روح راضی ہو جاوے 14 دوڑے تے راضی ہو جاوے نعرہ تکبیر نہیں کچھ بندہ حد سے آیا اس اللہ دا نام چاہو جل اللہ چاہو دا خالق عقیدہ توحید بلند کرے علی دا شیعہ کائنات نو پتہ لگے زمانے نو پتہ لگے جی علی دا شیعہ اللہ نو منے دے کسے نو پتہ ہی نہیں منن دا عقیدہ توحید بلند ہوئے بھائی جس نو علی جیسا امام سجدے کرے اس علی دے منن آلے اللہ دا نام آوے تے جھکا چاون جے گل ٹھکدی ہوے گڈ ٹھیک ہے اگر نہیں ڈوبی تو ہاتھ کھڑا کر کے نعرے تکبیر جزاک اللہ اللہ حکم نعرے رسالت سب بولو نعرے رسالت مل کے بولو نعرہ حیدری ہاتھ بلند کرو بولو حیدری حسینیا ہاتھ جا کر کے حسینیا یزیدیا یزیدیا بادشاہ حسین دیکھ ایک دشمن تے لانا جڑا نہ کرے اس تے ڈبل لانا ہن بولیو یہ جانا دا ہے سیدات والے تے راضی ہوے اجازت کثرت نال سادات تشریف فرما آو جی اجازت ہے جی عشق دی نماز شروع کر جڑا حسین نال عشق کرتا ہے اس بندے نال گل ہے حسین دے نال کثرت نال تشریف فرماؤ الحمدللہ دا دیہاڑے بڑے امن نال گزرے جا جا تے بادشاہ حسین دا صدقہ لوگا سبیلا پیوایا تسیاں نو حسین دا جایا بھکھیاں نو حسین کھوایا
میدان کرنا ہے علی کلومیٹر دے وچ 12 تو 14 14 سبینہ حسین دے نام دے تے لوگ اسلام شاہ کے کردے ہیں اے موٹر سائیکلاں دی ملتا بابا جی ہاتھ جاؤ ٹھنڈے پانی جس لے بندے پیاس تو بے مرتے ہو یار تو پالا دے ویلے حسین دے ماں بھی نکی نکی بچی ہاتھ بن کے آدے رہو سر مانگا او پیو حسین دا صدقہ کیا کہہ رہے کیا کہہ رہے سلام ہے بادشاہ دا سارے چلو میں 4-17 پڑھنا چاہنا اے سارے ملک دے پوری دنیا دے وچ کرونا احتیاط بھی بھائی احتیاط علاج سے بہتر ہے لیکن آپ کا پرسا بابا جی میں کل سفر کر رہے ہیں میڈیٹرین نیٹ کے ایک آئے انہوں نے جی جڑا غیر مذہب ہے اس ڈاکٹر آ کے بھائی کرونا دا علاج سینہ زنی ہے بولو یار تیرے بعد بھی ہو مر گئے کرو تو کیا ہے سارا مذہب کوئی عام مذہب نہیں سچا مذہب ہے بولو بھائی 14 دا ملن والا جڑے 9 انتشار پسند ہے 9 شر پسند ہے 9 جھگڑا پسند کرنے پہ بولو بھائی ادار بیٹھے ہم تفہیم دے نال اسا حسین حسین کرنا ہے چاہے اسا مر جاویے پھر بھی حسین حسین کرنا ہے زندگی ہو گئی حیدر بول رہا ہے کانوں میں
میں رس گھول رہا ہے، ایک علی کے نام کا نعرہ سب کے شجرے کھول رہا ہے۔ جناب سید آدم والے ترازی ہو میں، اچھا میں ایک چھوٹا جا واقعہ، چلو میرے ذہن جا گیا، واقعہ نہیں جنت کی رسید ہے۔ جناب سلمان، سلمان محمدی مدینے دے وچ اس گلی چ کھڑوتے آ گیا، اس گلی چ کھڑوتے آ گیا جس گلی دے وچ وہ دروازہ آئی جتھا سوا لاکھ نبی رکتے آ گئے۔ توجہ ہے بابا شاہ جی، میں قصیدے پڑھنا چاہتا ہوں، مجلس میں مکمل پڑھنی ہے، پوری مجلس۔ اس آگے جی بندی آ گیا مدینے دے، نہ کیا سلمان دے وچ ایک سوال ہے، سلمان آ گیا پوچھو، نہ کیا دسا سدرۃ المنتہا کیا کوا دے، تھوڑے بندے بولے سدرا تم کہہ۔ سلمان کھڑوتا ہی اسے دہلیز دے سامنے، سر چاہتا نہیں سلمان دے کولوں بندے پوچھے نا بھائی اس دہلیز تے داڑی نال بہاری دینا ہے، آؤ سجاد شاہ جی سرکار جان دے، جس دہلیز تے جھاڑو دینا ہے اس دی لکڑ کیسی ہے کتنی قیمتی ہے، سلمان آتے میں آج تک سر جا کے ویک نہیں گئی۔ بولو یار عقیدت کی بات ہے، سدرۃ المنتہا کے پاس بنا کے سوال اس واسطے کی دے، تو ہر ویلے علی کا چہرہ ویکھدا ہے، سلمان آ کے اس واسطے ویکھدا چہرہ ویکھنے بعد تے نام جامنے بعد تے نا کیا عید پیچھے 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 ٹرتا رہندا ہے۔ سلمان آ کے میں پتہ ہے جدی علی ویندا ہے اودے حق ویندا ہے، سر نہیں ہلاونا ہے دلیہ کہ بسم اللہ۔ انہوں نے کیا رسا سدرۃ المنتہا کے کہا دیں سجاد شاہ جی پورا علاقہ زدار کے ماتمی ہے، ایک ایک زدار دنو کرا ہاتھ پتی کھڑوتا ستر جناب کے حوالے، سلمان علی کھڑوتا ہی سجا ہاتھ چاہ کیا دے آزا سدرۃ المنتہا، بھائی جان پڑھ لکھے گھر پتے بولے ہو اے دلیہ افتخار بھائی سجے پاس ایک دلیل جے سیدہ آدھے ہاں سیدہ تو اے سیدہ تو منتا ہے بنا کیا سلمان چھٹی ہو گئی، بڑھلا بندہ تھی میں نے چیتے رہا لگا دے آج فرق ہو گئے، اے سیدہ تو منتا ہے یہ تو بطول تھی دلیل جے چھپ کر گیا گا بھائی جان کو ان صدقے مان فتے اے تا علی دی گھر دی دلیل جے، سلمان آ کے مان فتے بات ہے میرے ہی سدرۃ المنتہا ہے، تسی دسو نا کیا پاگل ہے جھلا ہو گئے، اسا تا سنے سدرۃ المنتہا او مقام ہے جتھا جبرائیل بچے ہوندے پر چل دے ہیں، اللہ اے محلہ رہ گیا یار، باقی سارے محلے بول اے پنج محلے تو سب میں بنتے ہو پنج محلے اج جا اے نبی آ جی اسا کیا اسا تا سنے سدرۃ المنتہا اسلام کو شفا مل گیا، بولو بھائی فقط فطرت نو نہیں اسلام مریض ہے شفا حسین کو دیے، اور بابا جی الحمدللہ سجاد شاہ جی آپ شاہ جی سادات تشریف فرماؤ، الحمدللہ اس میڈیا نے آ کے نا اس آن کے لوگوں کے اندر شعور بیدار کیتا ہے، لیکن گل یاد رکھے کربلا لے کے قیامت تک رات دو بن گئے، ایک حسین حسینیت والا ہے ایک یزیدیت والا ہے، رستے تے چلنا ہو تو صاحب ہے مسلمان سارے نال نہ لڑ، حق دا رستہ حسین ابن علی دے، توجہ ہے جی، چلو سیدان لا کر بیٹھ جاؤ، چار سترہ میرے ذہن چاہ گئی ہاں حسین بادشاہ دا میں قصیدہ پڑھوں، اسرار بھائی میرے اس
سال دے نو جا قصیدہ میں پڑھنا چاہنا، اُدھے بعد تیرے حکم بھی پورے کرنے۔ حق نہر ہے بطول کا، پانی نمک زمین۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ حق نہر ہے بطول کا، سجاد شاہ جی تیرا علاقہ پیرا تے ہو کے داد دے وے، داد گھر دے آقا شاہ جی۔ حق نہر ہے بطول کا، پانی نمک زمین، کھایا ہے کائنات نے صدقہ بطول کا۔ جڑا زارا صدقہ کھاتا ہے سلام کریں سجدہ لو ہے دلیل۔ حق میں رہے بطول کا، پانی نمک زمین، کھایا ہے کائنات نے صدقہ بطول کا۔ قائم کی سربراہی میں اشعل پہ بیٹھ کر عباس لینے آئے گا بدلہ بطول کا۔ کائنات پہ کھانی ہے
देवो मैं थोड़े तेरे आ गया तुसा बोलो एडिया बोतल पी लो ठड़िया अदा नाल पी मैं तो मैं राजी हां सिर बेदार कर ओ जी एक दफा बंदा हाथ चा जेड़ा मातम करे ना एक दफा चा رسالت دی زبان
ਜਲਾਲ ਲਾਈ ਵੇ ਲਾਈ ਵੇ ਅੱਛਾ ਭਾਈ ਜਾਨ ਲਿਖਿਆ ਨਾ ਕਰਨ ਪਾਸੇ ਮਲੰਗ ਸਾਹਿਬ ਤਨ ਵਾਸਤੇ ਹੁਸੈਨ ਦਾ ਕੰਟਰੋਲ ਕਰ ਆਪਣੇ ਜਜ਼ਬਾਤ ਤੇ ਸਿਹਤ ਪੈਦਾ ਕਰੋ ਫਿਕਰ ਬਣ ਕੇ ਪੈਦਾ ਨੂਰ ਆਹ
صدقائے شیعہ وسد
خادم حسین آسوی 50 سال پرانا قصیدہ انہاں تو ہم دعا کیتی اگر دعا چنگی ہوے بس اداداروں کو صبر ہے او فرمانے مولا شادی سیدا بودے تائی ہے
ਸਤਰ ਨੇ ਫੇਰ ਤੇ ਫਿਰਾਂ ਦਾ ਨਦਾਰ ਤਦਾ ਕਰਾਂ ਅੱਲਾ
ماتم کری چہرے تے ماتم کری میں حسین علی قسم اس تو وڈی عبادت کوئی نہیں چڑی پہ بڑی مہربانی ہوں جناب کے سامنے کملا سید ساجد حسین شاہ بخاری